السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائک کرسو۔ دوستو، اساں اڄ ڳئے کھڑے ہیں ملتان ایئرپورٹ تے۔ اڄ تہاکوں چیک کرویندے ہیں ملتان ایئرپورٹ دا ماحول۔ انشاءاللہ ویڈیو کوں ݙیکھسو تہاکوں مزہ آسی۔ تہاکوں میں ہر پاسے کیمرے گھمیندے ہیں، ݙکھیندے ہیں تہاکوں اڄ ایئرپورٹ دا ماحول چیک کریسو انشاءاللہ۔ تہاکوں کاراں دی پارکنگ چیک کرویندے ہیں۔ ایں ٹائم اساں ایئرپورٹ تے ہیں۔ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ساریاں گݙیاں لڳیاں کھڑیاں پارکنگ تے۔ جیڑھے دوست ایئرپورٹ نہیں ݙٹھا، چلو اڄ اساں ایئرپورٹ چیک کرویندے ݙکھیندے پئے ہیں۔ اساں اڳتے ویندے پئے ہیں خیر نال، تہاکوں چیک کرویندے، ماحول ݙکھیندے ہیں ایئرپورٹ دا۔ سنگت تہاکوں ݙکھیندے ہیں، ایئرپورٹ تے ویندے پئے ہیں، چیک کرویندے، ݙیکھسو۔